الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبينا محمد وآله وصحبه أجمعين أما بعد قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. محترم ذمہ داران، مدارس و مکاتب کے نمائندگان اور عزیز طلبہ و طالبات، بہت ہی خوشی کی بات ہے کہ آج ہم تمامی حضرات ایک تعلیمی مظاہرے میں شریک ہیں. چونکہ یہ مسابقاتی دور ہے، ایک دوسرے سے آگے بڑھنے اور سبقت کر لے جانے کا وقت چل رہا ہے، اور بہتر یہ ہے کہ ہم دینی معاملات میں آگے بڑھنے اور آگے بڑھنے کی فکر پیدا کرنے کے لیے یہاں اکٹھے ہوئے ہیں، تاکہ ہم علوم شرعیہ میں ایک دوسرے سے آگے بڑھنے کی کوشش کریں. آج کا یہ پروگرام جو تقریباً ایک ماہ پہلے ہی مدارس کے ذمہ داران تک، اساتذہ کرام تک، نظماء و صدراء تک اس پروگرام کا پورا خاکہ پیش کر دیا گیا ہے، آپ حضرات کی خدمت میں بھیجا جا چکا ہے. تقریباً 25 مدارس تک اس پروگرام کا خاکہ، مسودہ، سوالات اور اس کے ساتھ ساتھ اس کے جوابات بھی بھیجے جا چکے ہیں، تاکہ اسی کی رہنمائی میں ہم طلبہ کو اسلامی عقائد، سیرت نبوی اور تقاریر جیسے مضامین میں اپنے بچوں کو شریک کر سکیں اور پوری تیاری کے ساتھ شرکت کرا سکیں. لیکن افسوس کے ساتھ یہ بات کہنا پڑ رہا ہے کہ جن مدرسوں تک ذمہ داران پروگرام کا لیٹر اور دعوت نامہ پہنچا ہے، اس میں سے بہت کم ایسے ہیں جنہوں نے شرکت کی ہے اور اپنی حاضری کی خبر دی ہے. تقریباً 11 یا 12 مدرسے ایسے ہیں جنہوں نے شرکت کی ہے. بقیہ لوگوں نے شرکت کرنے سے معذرت کر لی ہے. یہ بہت ہی افسوس کا مقام ہے، بہت ہی افسوس کی بات ہے کہ 1 ماہ 1.5 ماہ پہلے اطلاع دینے کے بعد بہت سارے احباب نے اپنے نہ آنے کی وجہ فوری طور پر نہیں دی، بلکہ پروگرام سے عین 2-1 روز پہلے دے دی کہ ہم شریک ہونے سے معذرت پیش کرتے ہیں. یہ اپنے آپ میں کہیں نہ کہیں اپنی بے بسی کا اظہار ہے، جبکہ ہونا تو یہ چاہیے تھا کہ تعلیم کے ساتھ ساتھ وقت نکال کر کے اس پروگرام میں بھی شرکت کا موقع دیتے، موقع حاصل کرتے اور اپنے بچوں کو شریک کراتے، تاکہ بچوں کو بھرپور استفادہ کرنے کا موقع ملتا، ایک دوسرے سے آگے بڑھنے کا موقع ملتا. کیونکہ یہ پروگرام کئی نوعیت سے کافی اہمیت کا حامل ہے. اب تک کے جتنے پروگرام ہم لوگوں نے دیکھا ہے، چاہے وہ جمعیت اہل حدیث کے ماتحتی میں ہوا ہو یا کسی دوسری تنظیم نے کیا ہو، جس پروگرام کو بھی دیکھا گیا اس میں طلبہ کے لیے جو انعام مخصوص ہے وہی انعامات تھے. لیکن آج کا یہ پروگرام انفرادی حیثیت رکھتا ہے اس ناحیے سے بھی کہ اس پروگرام میں برادر گرامی عبدالحلیم صلی اللہ حفظہ اللہ نے جو نمایاں کام کیا ہے کہ طلبہ کے انعام کے ساتھ ساتھ وہاں کے مدرسین کے
لیے इनाम मखसूस कर दिया है। ये अपने आप में बहुत बड़ी बात है। अब तक किसी प्रोग्राम में ऐसा नहीं हुआ कि जहां तलबा को इनाम दिए जाए, तलबा को इनाम और इकराम से नवाजा जाए, वहां के उस्ताद को भी उनकी मेहनत पर, उनकी कारकर्दगी पर बेहतर इनाम दिया जाए। ये शायद मेरी अपनी तारीख में पहला प्रोग्राम ऐसा हो रहा है कि असातिज़ा की भी हिम्मत अफजाई की जा रही है। अल्लाह ताला उन्हें इस बात की तौफीक दी और मैं अल्लाह से दुआ भी करूंगा कि अल्लाह रब्बुल आलमीन उन्हें इस तरह का और हौसला दे, मजीद इस तरह का काम करने की तौफीक दे। जैसा कि इश्तिहार से वाज़ेह है कि ये प्रोग्राम 5 जुमरों पर मुश्तमिल है, जिसका पहला गोशा तिलावत कुरान करीम है पारे अम से। उसके लिए हकम साहबान मुंतखब है और हकम भी ऐसे नहीं है जो आपके इलाके, आपके अपने हों, जिन्हें आप जानते हो। जिम्मेदारान ने पूरी कोशिश की है शफाफियत के साथ प्रोग्राम चलाने, प्रोग्राम करने के लिए बाहर से हकम का इंतखाब किया है। तिलावत कलाम पाक में पहले हकम है कारी अब्दुल मालिक साहब इरफानी हफिज़ुल्लाह और दूसरा हकम बिरादर गिरामी हाफिज समीउल्लाह साहब और तीसरे हकम होंगे हाफिज सलमान अहमद साहब सल्फी हफिज़ुल्लाह। स्टेज पर सिर्फ हकम साहबान रहेंगे, बकिया असातिज़े कराम जिन्होंने अपने बच्चों को लेकर के प्रोग्राम में हाजिर हुए हैं वो अपनी मुनासिब जगह ले लेंगे। हकम हजरात यहाँ बैठेंगे, जिम्मेदारान उन्हें उनकी मुनासिब जगह दे करके, उनके हाथ में कागजात दे करके उनकी उन्हें जिम्मेदारी देंगे और हकम हजरात पूरी ईमानदारी के साथ, पूरी शफाफियत के साथ, हर तालिबे इल्म मेरे मदरसे का है, हर तालिबे इल्म मेरा अपना है, हर बच्चा मेरा अपना बच्चा है और हर तालिबे इल्म को ये सोच करके कि ये शरीके इम्तिहान है, शरीके प्रोग्राम है, इस नाहिए से आप अपना फरीज़ा अंजाम देंगे। मैं दरख्वास्त करूंगा कि तिलावत कुरान करीम में जिन बच्चों ने हिस्सा ले रखा है वो पहली सफ में आ जाएं, आगे कुर्सियां खाली हैं, तिलावत वाले आगे आ जाएं, बच्चा भी इस तरह से आगे हो जाए और हकम हजरात आकर के अपनी मुनासिब जगह ले लें ताकि बाज़ाब्ता तौर पर प्रोग्राम शुरू किया जा सके। 5 जुमरों पर मुश्तमिल प्रोग्राम एक वक्त का मुतालबा करता है, एक लंबे वक्त का मुतालबा करता है। ये प्रोग्राम जैसे ही शुरू होता है उसके फौरन बाद सामने जो टेंट के गोशे बने हुए हैं, जो खाना बना हुआ है, दोनों खानों में एक में सीरत का प्रोग्राम होगा और दूसरे में अकायद का प्रोग्राम होगा। तिलावत को कुरान करीम का प्रोग्राम तरतीब देने के फौरन बाद अकायद की तैयारी की जाएगी और उसके लिए जिम्मेदार उनकी मुनासिब जगह दे करके हकम हजरात को अपनी ड्यूटी पर लगाएंगे इंशाअल्लाह। तो मैं बादबो एहतराम में आवाज देना चाहूंगा अपने तीनों हकम साहबान को, हाफिज अब्दुल मालिक साहब इरफानी, हाफिज समीउल्लाह साहब हफिज़ुल्लाह और हाफिज सलमान साहब सल्फी हफिज़ुल्लाह तशरीफ लाएं और अपनी जगह ले लें ताकि ये प्रोग्राम बाज़ाब्ता तौर पर शुरू हो जाए। तिलावत कुरान करीम में जिन बच्चों का नाम है उनकी तादाद 16 है। असाद इरफान, नादिया खातून रियाजुद्दीन, हुज़ैफा बिन रिजवानुल्लाह, अब्दुल अहद अब्दुल रहीम, मोहम्मद इस्माइल इश्तियाक अहमद, तौहीद मोहम्मद मुनीर, रुकैया नईमुद्दीन, इकरा सलाहुद्दीन, हेना आरजू अब्दुल रहमान, काशिफा खातून अब्दुल करीम, सिराजुद्दीन अनवर अली, अफसाना खातून अताउल्लाह, हंजला अब्दुल वफा, अब्दुल मालिक मुबारक अली, मोहम्मद गुफरान इकबाल अहमद, मोहम्मद हुज़ैफा मोहम्मद वसीम। ये नाम है तिलावत कुरान करीम में हिस्सा लेने वाले तलबा के। आप आगे आ जाएं, बच्चियों का जो नाम है वो भी आगे पहली लाइन में जो कुर्सियां लगी हुई हैं वहां बैठ जाएं और हकम हजरात अपनी मुनासिब जगह ले लें। फिर बाज़ाब्ता तौर पर तिलावत का ये प्रोग्राम शुरू। वाज़ेह पहले ही बता दिया गया है और जहां तक फार्म में दर्ज है, तीसरे पाले का एक मखसूस पारा मखसूस सूरतों से उनका ये मुकाबला जाती प्रोग्राम होना है। अगर हकम हजरात पहुंच गए हों तो मैं समझता हूं प्रोग्राम शुरू किया जाए, इम्तिहान शुरू कर दिया जाए। हमारे इस प्रोग्राम के पहले हकम हाफिज अब्दुल मालिक साहब इरफानी हफिज़ुल्लाह
दूसरे हकम हाफिज समीउल्लाह साहब हफिज़हुल्लाह, और तीसरे हकम हाफिज सलमान साहब सलफी हफिज़हुल्लाह होंगे। किसी भी तालिब इल्म के साथ उनके मदरसे का नाम वाज़ेह करना या बता देना बिल्कुल गैर मुनासिब होगा। हकम हजरात से वो पोशीदा रहें और उनसे हकम हजरात पोशीदा रहें, यही बेहतर है, ताकि राजदारी के तौर पर ये इम्तिहान हो, ये ना पता चले कि किस मदरसे और किस गांव के हैं। पहला नाम मेरी इस फहरिस्त में असाद इरफान है। मैं आवाज़ देना चाहूँगा असाद इरफान को, आप तशरीफ लाएं और तिलावत कलाम पाक के लिए अजीज़म तशरीफ लाएं। दाहिने साइड से सीढ़ी बनी हुई है, उधर से बेटा आ जाओ। अजीज़म असाद इरफान, पहला नाम पहले प्रोग्राम का तिलावत कलाम पाक के लिए, इम्तिहान के लिए बिल्कुल। अरे बच्चे अफरा तफरी मत कराए, बच्चे हट जाए, ये छोटे लड़के वहां से हट जाए, बच्चियां कुर्सियां लेकर के बैठ जाए एक तरफ, इन बच्चों को दूर कर दिया जाए। ये प्रोग्राम बिल्कुल शुरू हो रहा है। पहला नाम अजीज़म असाद इरफान तिलावत कलाम पाक के लिए हकम हजरात की निगरानी में सवालात का सिलसिला यहीं से शुरू होता है। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुनो बेटा, बोल तो सुनो। इन्ना लिल्मुत्तक़ीना मफ़ाज़न हदाइक़ व अअनाबा। पढ़िए। अऊज़ु बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना लिल्मुत्तक़ीना मफ़ाज़ा हदाइक़ व अअनाबा व कवाइबा तराबा व कअसन दिहाक़ा ला यस्मऊन फ़ीहा लग़वन वला किज़्ज़ाबा जज़ाअन मिन रब्बिका अताअन हिसाबा रब्बिस समावाति वल अर्दि वमा बैनहुमा الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين. بسم الله الرحمن الرحيم. ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم. وأين تذهبون إن هو إلا ذكر للعالمين. من شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. और पढ़ो. आगे कौन सी सूरत है? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम. इज़ा अस्समाउ फ़तरत व इज़ल कवाकिबु इंतफ़रत. रहने दो. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम.
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलल अराइकि यंजुरून बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलल अराइकि यंजुरून तारिफु फी वजूहिहिम नज़रतन नईम युस्क़ौना मिन रहीक़िन मख़्तूम ख़ितामुहु मिस्क व फी ज़ालिका फ़ल्यतनाफ़सिल मुतनाफ़िसून व मिज़ाजुहु मिन तस्नीम ऐनन यशरबु बिहल मुक़र्रबून इन्नल्लज़ीना अजरमू कानू मिनल्लज़ीना आमनू यضحكون وإذا مروا بهم يتغامزون सूरतुल इंशिकाक पढ़ो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इज़ा अस्समाउ शक़्क़त वअज़िनत लिरब्बिहा वहुक़्क़त वइज़ल अर्दु मुद्दत वअल्क़त मा फ़ीहा वतख़ल्लत वअज़िनत लिरब्बिहा वहुक़्क़त या अय्युहल इंसानु इन्नका कादिहुन इला रब्बिका कदहन फमुलाक़ीह فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम लम यकुन الذين كفروا من أهل الكتاب والمشركين بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية शफाफियत के साथ भेजेगा, ऐसी बेईमानी करेंगे तो इसको लीजिए। दूसरा नाम है हुज़ैफा बिन रिज़वानुल्लाह। अजीज हम तशरीफ लाए और आकर के अपनी जगह ले ले। इत्मीनान रखें आप हजरात, बैठे बच्चे इम्तिहान दे रहे हैं। बहुत सारी जगहों से जिम्मेदारान तक ये खबर पहुंचती है, चूँकि हम नहीं जानते, आप नहीं जानते, सदर मजलिस को नहीं मालूम, लेकिन मकातिब व मदारिस जो आपके इर्द गिर्द है, जो आसपास हैं, जिन्होंने अपने बच्चों को शरीक करवाया है, वहाँ से खबर मिल रही है कि बहुत सारे बच्चे ऐसे भी हैं जिन्होंने कहीं ना कहीं हिफ्ज़ का सिलसिला शुरू करके और फिर मकतब में तालीम हासिल की है, जबकि पूरे तौर पे नोट्स जो दिए गए हैं उसमें पूरी शफाफियत और ईमानदारी का कई बार जिक्र किया गया है कि शफाफियत के साथ प्रोग्राम हो, ईमानदारी के साथ आप अपने बच्चों को शरीक कराएं। क्योंकि मैंने पहले ही अपनी तमहीदी बात में कही कि सारे बच्चे हमारे अपने बच्चे हैं, सारे बच्चे हमारे अपने मदरसे के हैं,
क्योंकि हम अल्लाह रब्बुल आलमीन के इस मुकद्दस किताब को सही तरीके से पढ़ ले जाएं और सही तरीके से पढ़ा ले जाएं, सही तरीके से मश्क करा ले जाएं, यही हमारे लिए कमाल और यही हमारे लिए सदक़े जारिया होगा। हम उसके लिए कोशिश करें कि हम अपने उन बच्चों को जो पढ़ना नहीं जानते, जिन्हें मखरज की अदायगी का इल्म नहीं है, जिन्हें तलफ़ुज़ की सही दुरुस्तगी का इल्म नहीं मालूम है, हम मेहनत करके उनके तलफ़ुज़ की दुरुस्तगी करा लें, मखरज की अदायगी करा लें, सीन और शीन में फ़र्क करा ले जाएं, ये हमारे लिए खुशनसीबी की बात होगी। और जो बच्चा पहले से ट्रेंड है, जिसे पहले से मालूम है, हम उससे शरीके मुकाबला करें, ये हमारे लिए बेहतर नहीं है। अल्लाह रब्बुल आलमीन तमाम चीज़ों का इल्म रखता है, वो इस बात को भी बखूबी जानता है। बहरहाल जो शरीके प्रोग्राम है उनके हिसाब से मैं बच्चों का नाम पेश कर रहा हूँ। हकम हज़रात तवज्जो दें, दूसरा नाम हुज़ैफा बिन रिज़वानुल्लाह, माइक पर तशरीफ है, आप सवालात का सिलसिला शुरू करें। أعوذ بالله من الشيطان الرجيم بأيدي سفرة كرام بررة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كرام مرة قتل الإنسان من أي شيء خلقه فقدر ثم السبيل يسره ثم أماته فأقبره قتل الإنسان ما أكثر قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدر ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إلا حميما وغساقا جزاء وفاقا بسم الله الرحمن الرحيم إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إنا للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. أعوذ بالله من الشيطان الرجيم وينقلب إلى أهله مسرورا. بسم الله الرحمن الرحيم وينقلب إلى أهله مسرورا فأما من أوتي كتابا وراءه فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا وأما من أوتي إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحورا ولا إن ربه كان به بصيرا ولا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا طبق. सूरतुल काफिरून पढ़ो। بسم الله الرحمن الرحيم हुज़ैफा रिज़वानुल्लाह हुआ है, ये हुज़ैफा रिज़वानुल्लाह हुआ है। और दूसरे नंबर पे नादिया रियाजुद्दीन भाई, ध्यान दे देना भी बुलावे में। فأما من أعطى واتقى. तीसरे नंबर कार्ड का इम्तिहान है, ये छूटी हुई है। हाँ ये
دوسرا نمبر اور نادیہ ہے چھوٹی ہوئی ہے رکیے تیسرا تیسرے نمبر پر دوسرے نمبر پہ چھوٹی خیال کریں گے تو دوسرے دے دی اور تیسرے نہیں آئی ہے چھوڑ دیا گیا ترتیب چھوڑ دیا اس نے آئیے تیسرا نام ہے شمار کی ترتیب سے دوسرا نادیہ خاتون ریاض الدین نادیہ خاتون ریاض الدین نمبر شمار 2 حکم حضرات یہ نمبر شمار 2 اور جس بچے نے دوسرے نمبر کیا اور نمبر شمار 3 ہم اردو والے نا عقیدہ و سیرت والے اسلامی عقائد کا امتحان بھی ایک ساتھ شروع کیا جا رہا ہے پہلے کھانے میں یہاں سامنے جو ٹینٹ لگا ہوا ہے اسلامی عقائد کے لیے حکم ہوں گے حافظ محبوب عالم سلفی حفظ اللہ اور سیرت نبوی کے لیے عبدالرشید سلفی وہاں جا کے بیٹھیں گے سیرت والے اسلامی عقائد والے طلبہ اپنا نام سن لیں سرفراز احمد نظام الدین صبا شکیل احمد شبانہ شمس الدین ہادیہ ناصر حسین ساحل خان نیاز احمد محمد عثمان وسیع اللہ سندس ماریہ آفتاب عالم نوید اختر عبد القیوم نغمہ خاتون رمضان علی شاداب رمضان علی شفیق عبد العاقر آفرین صلاح الدین صبا شمیم شمیم احمد افضل حسین شمس الدین عالیہ خاتون وجہ القمر صفیہ خاتون انجم علی علیم النساء عبد الکریم آفرین بانو مجیب اللہ عبد الاحد محب اللہ مصباح رحمان فضل الرحمان أعوذ بالله من الشيطان الرجيم صحیح چل رہا لیکن کہ تھوڑا افراد کمی ہے تھوڑا لیکن دقت بولا ختم ہو جائے تو نمو بولا ہے نا وہی سے نہیں رہ جاتے ہم جائے تلاوت والا اشارہ دے رہا بسم اللہ الرحمن الرحیم أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من ترى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين بسم الله الرحمن الرحيم كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن
له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. بسم الله الرحمن الرحيم. الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار. ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد. فلقتحم العقبة. بسم الله الرحمن الرحيم. وما أدراك ما العقبة. فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة ترهقها قترة. أولئك هم الكفرة الفجرة. كلا إن الإنسان ليطغى. بسم الله الرحمن الرحيم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ناصية كاذبة خاطئة. عبد الرحيم. नहीं आओ जल्दी आओ। तलबा की सूरत के बीच से सवाल किया गया तो वहाँ खाली अऊज़ुबिल्लाह पढ़े बिस्मिल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वैलुल लिलमुतफ्फिफीन الذين إذا اكتالوا على الناس يستوفون। थोड़ा पीछे से पूछिए आदमी। ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون। याद नहीं है पीछे पूछिए सामान सबका से पीछे याद नहीं हो दूसरा सवाल के लिए एक सवाल बता दीजिए। एक सवाल हो एक सवाल आपको हो गया। एक सवाल आपको हो गया। सामान सबका से पीछे। अरे ठीक है। والضحى والليل إذا سجى। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترجى. ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى.
आगे पढ़ो उसके बाद कौन सी सूरत है? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वल्लैलि इज़ा यग़शा वन्नहारि इज़ा तजल्ला أعوذ بالله من الشيطان الرجيم فأما من طغى وآثر الحياة الدنيا وأما من اتقى فإن الجحيم هي المأوى بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وأذنت لربها وحقت سورة العصر برو سورة العصر سورة العصر والليل إذا والعصر والعصر إن الإنسان لفي خسر سورة العصر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد मोहम्मद इस्माइल इश्तियाक अहमद तलबा ध्यान दे आपका जो मुसाबका हो रहा है वो पूरे अम्मा पारा का है यानी सूर्य नबा से लेकर के सूर्य नास तक का है सवालात जो है आपका सूर्य नबा से लेकर के सूर्य नास तक सवाल किया जाता है इसका ध्यान रखें। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا الشمس كبرت وإذا النجوم انكدرت أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا الشمس كبرت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت أعوذ بالله من الشيطان الرجيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين بسم الله الرحمن الرحيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصالوا الجحيم ثم يقال
كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك أعوذ بالله من الشيطان الرجيم فمن شاء ذكره بسم الله الرحمن الرحيم فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا سورة الغاشية. بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية. سورة الأنفال. بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى. توحيد محمد منير. توحيد محمد منير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت وإذا الصحف نشرت وإذا السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين. كلا لما يقض ما أمره. بسم الله الرحمن الرحيم. كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى
يغشاها بسم الله الرحمن الرحيم والليل إذا يغشاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها فقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها. جواب رقية نعيم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون. بس وإلى الجحيم سعرت وإلى الجنة أزلفت. بسم الله الرحمن الرحيم. وإذا الجنة أزلفت علمت نفس ما أحضرت فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش المكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على غيب بضنين وما هو بقول شيطان رجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. من نطفة خلقه فقدره. بسم الله الرحمن الرحيم. من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم ماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقضي ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء سبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وكذبا وزيتونا ونخلا ثقلت موازينه فأما من ثقلت موازينه وهو في عيشة راضية. بسم الله الرحمن الرحيم. فأما من ثقلت موازينه فأما
इक़रा सलाहुद्दीन, इक़रा सलाहुद्दीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. يوم يقوم الروح ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. إنا أنذرناكم عذابا قريبا. يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. بسم الله الرحمن الرحيم. إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون. وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون. فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين طغوا في البلاد. بسم الله الرحمن الرحيم. الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب. إن ربك لبالمرصاد. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي
كلا إن الإنسان ليطغى بسم الله الرحمن الرحيم كلا إن الإنسان ليطغى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية. السلام عليكم ورحمة الله وبركاته. حنا آرزو عبد الرحمن حنا آرزو عبد الرحمن. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا جاءت الطامة الكبرى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. سورة عبس مكية. بسم الله الرحمن الرحيم. عبس وتولى يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم
والقمر إذا اتسق. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن وتجري من تحتها الأنهار خالدين فيها أبدا. رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. سورة الليل مكية. بسم الله الرحمن الرحيم. سورة الهمزة. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله الموقدة التي تطلع على الأفئدة. إنها عليهم مؤصدة في عمد ممددة. السلام عليكم. كاشفة خاتون عبد الكريم. كاشفة خاتون عبد الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس
إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين آمنوا وعملوا الصالحات بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم ويمنعون الماعون. سورة قريش مكية. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم. आगे बढ़ो पीछे पीछे बढ़ो ويمنعون الماعون. उसके बाद कौन सी سورة كوثر مكية. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
सिराजुद्दीन अनवर अली। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। أعوذ بالله من الشيطان الرجيم وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لنخرج به وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا سورة الفجر. بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا فينقلب إلى أهله مسرورا. أعوذ بالله من الشيطان الرجيم أيحسب أن لم يره أحد. أعوذ بالله من الشيطان الرجيم أيحسب أن لم يره أحد ألم نجعل الأرض مهادا ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا متربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك هم أصحاب الميمنة. أفلا يعلم إذا بعثر
इसके बाद इन्ना रब्बहुम बिहिम यौमइदिन लखबीर, इसके बाद अल-क़ारिआ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल-क़ारिअतु मल-क़ारिअह वमा अदराका मल-क़ारिअह यौम यकूनुन-नासु कल-फ़राशिल मबथूथ व तकूनुल जिबालु कल-इह्निल मनफूथ फ़अम्मा मन थक़ुलत मवाज़ीनुहु फ़हुव फ़ी ईशतिन राज़ियह व अम्मा मन ख़फ़्फ़त मवाज़ीनुहु फ़उम्मुहु हावियह व मा अदराका मा हिय नारुन हामियह। बस जाओ। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अफ़साना खातून अताउल्लाह, अफ़साना खातून अताउल्लाह। आज ये लड़कों के सवाल समझ लिया करो। وزيتونا ونخلا وحدائق غلبا أعوذ بالله من الشيطان الرجيم وفاكهة وأبا وزيتونا ونخلا وزيتونا ونخلا وحدائق غلبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم وإذا جاءت الصاخة يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يدعو ثبورا ويصلى سعيرا وينقلب إلى أهله مسرورا إنه لا يظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا طبق فما له من قوة ولا ناصر أعوذ بالله من الشيطان الرجيم كلا إذا دكت الأرض دكا دكا أعوذ بالله من الشيطان الرجيم كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان
حنظلة والسلام عليكم ورحمة الله وبركاته. حنظلة عبد الوفاء. حنظلة. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم. بسم الله الرحمن الرحيم. الذين يكذبون بالدين يوم الدين بيوم الدين وما يكذبون خلق من ماء دافق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب يوم تبلى السرائر. أعوذ بالله من الشيطان الرجيم. أما من استغنى فأنت له تصدى. بسم الله الرحمن الرحيم. أما من استغنى فأنت له تصدى. وما عليك ألا يزكى. وما عليك ألا يزكى أو يذكر فتنفعه الذكرى. أما من استغنى فأنت له تصدى. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا. والعاديات ذبحا والموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نفعا فوسطن به جمعا. إن الإنسان لربها لكنود وإنه على ذلك لشديد. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. إذا ضاع نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا हेलो فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. वो का अच्छा अब्दुल मालिक मुबारक अली. أعوذ بالله من الشيطان الرجيم. علمت نفس ما قدمت وأخرت. أعوذ بالله من الشيطان الرجيم. علمت نفس ما قدمت وأخرت. علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. سورة البروج. أعوذ بالله من الشيطان الرجيم. والسماء ذات البروج
أعوذ بالله من الشيطان الرجيم والشمس وضحاها أعوذ بالله من الشيطان الرجيم والشمس وضحاها والقمر إذا تلاها والقمر إذا تلاها والنفس إذا جلاها. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل. جاؤ. محمد غفران اقبال احمد. السلام عليكم. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون. ثم يقال هذا الذي كنتم به. بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى. بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفع الذكرى. أما من استغنى فأنت عنه تلهى. كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة. قتل الإنسان ما أكفره. قتل الإنسان ما أكفره. من أي شيء خلقه. من نطفة خلقه فقدره. ثم السبيل يسره. ثم أماته فأقبره. أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا هم بالساهرة. بسم الله الرحمن الرحيم. فإذا هم بالساهرة. هل أتاك حديث موسى؟ هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى. إنه لقول رسول كريم. بسم الله الرحمن الرحيم. إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش المكين مطاع ثم أمين
جنة عالية. بسم الله الرحمن الرحيم. في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. جاوب. मोहम्मद हुज़ैफ़ा मोहम्मद वसीम जी इस जुमरा के आखिरी तालिब मोहम्मद हुज़ैफ़ा मोहम्मद वसीम। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم. علمت نفس ما أحضرت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. علمت نفس ما أحضرت. فلا أقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين. وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين. وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم. فأين تذهبون إن هو إلا ذكر. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. بسم الله الرحمن الرحيم. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. يقول يا ليتني قدمت لحياتي. فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. أعوذ بالله من الشيطان الرجيم. وكذبوا بآياتنا كذابا. بسم الله الرحمن الرحيم. وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا. فذوقوا فلن نزيدكم إلا عذابا. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. ألم نجعل له عينين. بسم الله الرحمن الرحيم. ألم نجعل له عينين
کے بعد پڑھو کون سورت؟ علیہم نار مؤصدہ علی الارائک ينظرون. بسم الله الرحمن الرحيم. على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون تعرف في وجوههم يشهده المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون. بس الحمدللہ 3 زمروں کا پروگرام ختم ہو چکا ہے. تلاوت کلام پاک، سیرت اور عقائد کے سوال نامے جو تیار کیے گئے تھے، طلبہ نے اس کا تحریری جواب اپنے حکم صاحبان کی خدمت میں پیش کر دیا ہے. اب یہاں سے چوتھا پروگرام یا چوتھا زمرہ اور اس کے مقابلہ جاتی پروگرام کا سلسلہ شروع ہوگا. معصور دعائیں کے نام سے اس پہلے ٹینٹ میں 3 لائن بن کر کے 3 حکم کی نگرانی میں یہ امتحان ہوگا. پہلے حکم ہوں گے حافظ سلمان احمد سلفی، استاد جامعہ دار التوحید مائنہ عیدگاہ. دوسرے استاد ہوں گے، دوسرے حکم ہوں گے حافظ عبد المتین صاحب سراجی حفظ اللہ، استاد جامعہ سراج العلوم السلفیہ جھنڈا نگر نیپال. اور تیسرے حکم ہوں گے مولانا محمد فرقان صاحب علیمی، استاد کلیہ جوہریہ للبنات. اس پہلے ٹینٹ میں 3 لائن بن کر کے اور تینوں حکم اپنے اپنے کرسیوں پر بیٹھیں گے. 100 نمبر کا یہ سوال ہوگا. 3 حکم میں تقسیم کیا جائے گا، 33 33 34. پہلے حکم حافظ سلمان احمد صاحب 34 نمبر کا اختیار رکھیں گے. بقیہ 2 حکم صاحبان حافظ عبد المتین صاحب اور مولانا فرقان صاحب 33 33 نمبر کے دائرے میں رہ کر طلبہ کے سوالوں کے جواب پر انہیں امتحان دیں گے. میں اساتذہ سے جو اپنے یہاں سے طلبہ معصور دعائیں کے لیے لائے ہیں وہ رہنمائی کر دیں، اس ٹینٹ میں یہاں بٹھا دیں بالترتیب. اور ذمہ دار حضرات فائل لے کر کے پہنچ رہے ہیں آپ کی خدمت میں، حکم صاحبان کے حوالے کریں گے. آپ تھوڑی سی رہنمائی کریں، تعاون کریں، اور اس کے بعد جیسے ہی اطمینان کے ساتھ طلبہ اپنے حکم صاحبان کے سامنے بیٹھتے ہیں آپ حضرات وہ جگہ خالی کر دیں تاکہ شفافیت کا پورا خیال رکھا جا سکے. میں آپ کو بتا دوں اس پروگرام میں حکم صاحبان کا کہیں سے دور دور تک کا کوئی تعلق نہیں ہے. البتہ اگر میں یہ کہوں کہ کسی کو یہ نہیں پتا ہے کہ یہ کس مدرسے کا طالب علم ہے یا اس کے استاد کون ہیں تو شاید بے جانا ہوگا. کسی کو اس کا کوئی علم نہیں ہے، تاکہ سارے لڑکوں کو یکساں سلوک کرتے ہوئے ایک نظر سے دیکھتے ہوئے سب کے ساتھ برابری کا سلوک کریں، اور جو ہمدردی کا معاملہ ہے وہ بھی سب کے ساتھ رہے، جو سختی کا معاملہ ہے وہ بھی سب کے ساتھ رہے، اور پوری ایمانداری کے ساتھ امتحان ہو اور یہ ہمارے لیے صدقہ جاریہ بن سکے. طلبہ کو لے جا کر کے معصور دعائیں کے لیے منتخب طلبہ کو اس کمرے میں لے جائیں. حکم صاحبان آپ پہنچیں، وہاں اپنی نشستوں پر پہنچیں، اور حافظ محبوب صاحب سلفی حفظ اللہ پورے اس پروگرام کا کلی اختیار رکھتے ہوئے ذمہ دار کی حیثیت سے آپ کی خدمت میں آپ کے پاس جو بھی احکام نامے ہوں گے آپ کی خدمت میں پہنچا رہے ہیں. حافظ محبوب صاحب آپ حضرات یہاں پہنچ کر کے اپنے بچوں کو اطمینان سے ان کی مناسب جگہ دیں. اس کے بعد ایک آخری زمرہ جو باقی ہوگا وہ تقاریر کا ہوگا. حکم حضرات پہنچ رہے ہیں، سب کو وقت دیا گیا ہے کتنے سے کتنے بجے تک میں پروگرام شروع ہوگا، اس کے لیے حکم آ رہے ہیں. اور اس سارے پروگرام کی صدارت فرمانے والے ضلع جمعیت اہل حدیث سدھارتھ نگر کے ناظم اعلیٰ
کلیہ عائشہ للبنات کرشنا نگر جھنڈا نگر کے موقر استاد اور شیخ الحدیث فضیلۃ الشیخ مولانا وسیع اللہ عبدالحکیم مدنی حفظہ اللہ دیگر حکم صاحبان کے ساتھ اس پروگرام میں تشریف لا رہے ہیں، جو کہ تقریری پروگرام میں حکم اور صدارتی خطاب بھی ہوگا، تاثرات کا سلسلہ ہوگا انشاءاللہ۔ یہ آخری پروگرام سوچا جا رہا ہے کہ دن چھوٹا ہونے کی وجہ سے مناسب اوقات میں تمام تر پروگرام ہو جائے، تاکہ بڑی بڑی قریب المراحقہ بچیاں ہیں اپنے گھروں تک دن ڈوبنے سے پہلے یا مغرب سے کچھ دیر پہلے ہی پہنچ جائیں، تاکہ سب کو اطمینان رہے۔ آپ حضرات تعاون کیجئے، انشاءاللہ بڑی شاندار طریقے سے یہ پروگرام اختتام تک پہنچے گا۔ معصوم دعائیں کے لیے طلبہ اپنی جگہوں پر بیٹھے، پہلے حکم مولانا حافظ سلمان احمد صاحب، دوسرے حکم حافظ عبدالمتین صاحب اور تیسرے حکم مولانا فرقان احمد صاحب علیمی حفظہ اللہ منتخب کیے گئے ہیں۔ مشرب مہر و وفا ہے مسلک اہل حدیث، جادہ صدق و صفا ہے مسلک اہل